پتو آرد برنج میگیم کاکا. اینم نان تمیجون، این نان برنجی. شروع میکنند دهان را. چندی خروج؟ کیلو چند دادی؟ اصلا حاجی خوده سالم سال تیگه به رهنا شونشینی نقل شبه. سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. سال نو رو به همه عزیزان دل گیلانی و گیلان دوستای عزیز تبریک میگم. انشالله که سال خوب و پربرکتی باشه برای همه ایرانیان. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در آخرین یک شنبه بازار سال 1403 شهر رودسر. امروز یک شنبه 26 اسفند ماه و ساعت حدود 4:30 عصر. نیمه دوم اسفند ماه امسال تصمیم گرفتیم که حال و هوای بازارهای عید گیلان رو با شما عزیزان به اشتراک بگذاریم. در این ایام به بازارهای انزلی، لنگرود، سومسرا، کوچه اصفهان، دشت نشا، املش، کلاچای و رشت سر زدیم. توضیحات این ولاگ ها رو کوتاه کردیم تا شما از حال و هوا و جو بازار لذت ببرید. فقط اگر به دیدن ولاگ های بیشتر از بازارهای گیلان و جاهای دیدنش علاقه دارید، حتما کانال ما رو سابسکرایب کنید و به پلیلیست شهرهای گیلان کانال ما سر بزنید. لایک، کامنت و حمایت فراموش نشه. امیدوارم که از این گردش لذت ببرید. کاور سی دلمه 90 بخوای؟ عبیدم 20 تومن الان 20 آقا 20 تومن آقا ماهی تازه آقا اصلا شده ماهی تازه آب و نارنج بازن ماهی همه دندون طلایی آقا آب و نارنج بازن ماهی تازه آقا بیام چنده؟ 30 تومن بسته 20 تومن همه رقم شکلات بسته 20 تومن گاز اصفهان سوهنگاز اصفهان همه رقم بسته سیل مزه غذا خوشبو میکند دهان را خوشبو کننده دهان مزه غذا
اسماعیل نرم اصلا نباشه یوتیوب بتونم اینو ببری من کشینوی چقدره یه تمام شو باش انا ماشي بس يا بابا شوفوا اسمش اومده مادران بید مامان شیرمال این چیه کاکا؟ با کدو آرد برنج کاکای دیگه میگیم کاکا اینم نان تمیجون این نان برنجی این نان تمیجون اون نون برنجی اون تمیجون آره من برای من میکنم این است اینم از او شکمپور هم درست میکنم سفارش بدم درست آره دستتون دارم قربانه اصلا این دفعه خوش اخلاق من معذرت اما بده بودیم بابا موسیقی دست گیریم بابا چرا؟ یه دونه ده یه دونه دی
گیر ماهی سیده است الان همین کارگران راست همه چی گرانه یکی روز بار گرونه نمیگم الان کجا کنید؟ یوتیوب یوتیوب چند تا سابسکرایب دارید؟ 7 صد تومن بار تو پایین بار بخالی کنی که این شلوغی به ماست اصلا این دوغی هم ماسته ماست بازار کلاچه هم بود قشنگ یه از این بیتر رو حال کنم زوجینی اگه روی 70 تومن زمین شب تضمینیه داریم مشتری بدید دونه 55 تومن دو گیره 220 تومن یه چیزی یادم این مشتری بود یه بار مصرف کنید 55 تومن بس هفته بعد یه حساب 110 تومن اصلا نبود زیتون بدم کلی چنده؟ دایی هیچ کلت 130 تومن حالا 7 سال دیگه حامل 160 تومن چنده بودی؟ 130 تومن من بلدرچی Sayın Kılar'ın şel. تازه شیرین کلی چند میده آجیلو؟ 420 تومن 400 تومن میده میخوای 400 راست میگی جان رو 2 کیلو 50 225 نه چی گفتین آیا داریم من میخوره به کهربندی مرغ محلی هستم آجا آجی دونی چنده یه خروز؟ یه خروز 400 کیلویی همجور دونه ایه محلی اصلیه یه خروزان بشمن نه 250 جان داریم 170 نه مرغ ها
مرسی تو اردکم دارم از این یه هوا بیستر تمیزم برای کنم این سانتم بگیر 40 تومن آقا 40 تومن استخوانی سی 50 تومن 50 تومن 50 تومن سیبان 50 سیبان 50 سیبان 50 گرگی 60 تایی عرم 150 شاید بشه 800 900 کیلویی چند حاجی؟ اصلا حاجی خودت چی بگم؟ داداش کیلویی 400 پرده داره حاجی
ما به اینم این نمکی ها ما بکوبن توش اینجا یه چند بار کفره نرم نسوز ارزون دم رسیدون آی دکتر خسته نباشید خوب هستی؟ عدالان 800 سلام داره خدمت میام آقای احمدی بیشون الان میام دستتون نره اگه فامیل گیریم من کم لباس آسمان ولی من دارم میدم 700 هم پلیس هم دامن هم 700 بالا 80 تومن 3 مدل هم داره نه پاک میشن نه پاز میدن